सजन में नौकर छोड़ा समाज क्या नहीं हो जाने मौजूद साईं राजा ऐसा साईं राजा ऐसा क्या बात है पुराना नहीं क्या बात है भाई जी का बंदा पुराना चौधरी बेलाल अहमद बने चौधरी हामिद अली गजर आओ जी गोदा सोच दे दियो अब थोड़े आ जाओ आओ जी तेरा हाय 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 आओ जी चलो आओरी आओ जनाब बड़ा इनाम वसूल करो शाबाश शाबाश हाय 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 माना के तैयार कीजिए माशाअल्लाह राजा साईं ऐसा चौधरी बेलाल अहमद वरेज हामिद अली गुजर शाबाश गुजर शाबाश चौधरी फैसल परवेज भट्टी हाल सगलाई कर करो चौधरी सारा वरेज रखने वाले साईं राजा ऐसा हाय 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 शाबाश जिंदाबाद बहुत अच्छी चौधरी मोहम्मद इरफान गोदा शाबाश गोदा शाबाश तवज्जो लोगों राजा आने साईं आने हाय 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 तबीयत बनाओ आना शिमोरा सोने आए नहीं पुराना भाई होना चाहिए तबीयत होशे बने तो वास्ते जोरदार ताली होनी चाहिए जिला मंडी बहाली फैसल परवेज भट्टी साईं राजा ऐसा चौधरी शाह गोदल बिस्मिल्लाह पुराना लेकिन मेहरबानी कबरे सर कबरे जनाब चौधरी मोहम्मद उस्मान जफा से हाय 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 शाबाश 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 कौन जागो जी आजा फेरा हाय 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 राना कल्ला हाल मारूफ नहीं राजा ऐसा हमारे वास्ते एक दफा जोरदार ताली होनी चाहिए आजा फेरो आओरी आओरी बने से बड़े नाम वसूल करो साईं राजा ऐसा नहीं सौ बोला हाय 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 क्या बात है जिंदाबाद बहुत अच्छी बनाए चला हम यहाँ से बिस्मिल्लाह गुजर आया गुजर सवाला किनारा गुजर जाग जाए सोने आए नहीं गुजर नहीं चौदह ऐसा नहीं क्या बात है से जिंदाबाद जनाब हाजी मोहम्मद नवाज शेख रईस साहब बरान की जिला से नबीर होशियार दीमा वास्ते जोरदार ताली होनी चाहिए सियालकोट आए
चौधरी फैसल परवीन भट्टी हाय भट्टी आजा राइट बॉल क्या बात है जिंदाबाद दाऊदी गुजर साहब से नहीं लियो चौधरी हामिद अली गुजर जिला सियाल को नाम अलग कानून आवाज हाय आप दुबई हाय बुरान अली हाय साईं राजा है सरदार ईसा बुरान हाल भाई आका से बदनान हजरा से मोहम्मद कथा से सदा चीमा से हाय चुकी से मालिक मोहम्मद रैयत खुशी अली गुजर अल्लाह परवीन भट्टी साईं राजा चौधरी चौधरी हामिद अली गुजर शाबाश हाय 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 राइट बॉल जिंदाबाद बहुत अच्छा हाय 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 गोदला हाय सियाल को डाले हाय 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 पांच नाराय पाई दरी 16 किनारा है दरी हौसला साइड में हर से निकल आओ हाय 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 अच्छी को आए हाय आओ दी तवज्जो गुजर रहा पांच नाराय पाई दरी 16 किनारा हाय छाट बुराने दे जागो गुजर शाबाश वेरी गुड आओ जनाब सुने दियो परवीन भट्टी साईं राजा हाय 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 पांच नाराय पाई दरी 16 किनारा है बिलाल गोंदड़ होशियार को डालिया छिपाया फेरा शाबाश शॉट पुराना लेते आगा नहीं होए हामिद अली गुजर हाय बदमाशा फेरा
گئے شاید افریدی موجود ہے شاید افریدی موجود ہے آنا چودھری حامد علی کا جان آیا تیری کا بدماشیاں شہباز شہری گھر زندہ باد بہت توجہ کا قرآن ہے ساتھ بھائی گزرتے چار کو ڈالیا چماریا تیرا نعرہ آوری آیا پرانا تیرا آوری جاگے ساتھ گزرتے سیال کو ڈالے ساتھ بھائی پرانا لیتے نہیں پرانا لیتے نہیں تھا کیوں ڈالے شاباش گجر شاباش میں مالی اپنے گلشن کا پھول ہاتھی چار کے دس لینا بند بوٹیا ہماری سکتی دو چار لا کے دس لینا میں دوست کا بجایا سو جائے بننے علامہ ہو بنا کے دس لینا کوٹے ہاتھ کبھیاں ہنستی ہے میں درد سنا کے دس لینا گجر آیا ساتھ بولانا لیتے نہیں ہوئے آیا جی سیال کو ڈالا سائیں راجا ایسا آئے مہربانی کمرے سرکار محمد مناز حامد علی گجر سائیں راجا ایسا شامہ پرانا لیا شامہ ہوئے ویری گڈ چموریا ویری گڈ لگ گئی سائیں راجا ایسا اللہ حمی ناصر قائم ہو قرآن علیہ قائم ہو جا نہیں بے چیک کر سیال کو ڈالا جائی جا گئے بالی بال میں توجہ دی پھیرو آیا پرانا آیا چلے ڈالے شامہ جھکی شامہ پھیرا لوگوں گجر آئے بسم اللہ جی آوری شاباش بھائی جان میں جاؤ ہلو آوری پھیرا آئے پانچ نارائے پائی نہیں سوالا کے نارائے آیا گجر لگ گئی سیال کو ڈالیا سیال کو ڈالے ویری گڈ شاہد افریدی ویری گڈ پھیرو ساڈا کوئی اقرار ہے
حسین شاباش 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 کیا بات ہے نعمان نومی گونڈل رئیس صاحب حسن ضلع منڈی بہاولپور سائیں راجہ احسان ہائے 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 شاباش کھنچی شاباش مالک محمد طیب کھنچی ماشاءاللہ بسم اللہ جی چودھری عامر علی گجر چودھری اسامہ بنے اللہ حامی ناصر دوسری گیم کا مقابلہ بسم اللہ آئے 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 اللہ حامی ناصر حامد علی گجر بسم اللہ نہیں بسم اللہ نہیں میں گڑبڑی چلائے گا سائیں راجہ احسان ہائے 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 میری گڑ مراد علی میری گڑ بسم اللہ نہیں ہائے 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 شاہ گجر شاہ پانچ نارائے پائے دنی سوالا کنار آئے ہائے جو پرانا لیا شاباش گونڈل شاباش کیا بات ہے نعمان نومی گونڈل ضلع منڈی بہاولپور چودھری حامد علی گجر چودھری بلال احمد بنے راکب الوگ ضلع منڈی بہاولپور شاباش ویری گڈ کیا بات ہے ہائے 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 پانچ نارائے پائی گلی سارا کنارا حیدری یالی شاباش شاباش پھیراوری شاباش زندہ باد بہت اچھے اللہ حامی ناصر شاباش چمانا شاباش کیا بات ہے زندہ باد ہائے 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 جاگو جی جاگر کا ٹائم ہو گیا شاباش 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 طبیعت بناؤ چودھری حامد علی گجر پھیراؤ پانچ نارائے پائی دنی سوالا کنار آئے حیدری آیا گجر سائیں راجہ احسان رئیس پوران ہال انگلینڈ چودھری فیصل پرویز بھٹی بسم اللہ پوران علیہ بسم اللہ شاباش شاباش زندہ باد توجہ جی آیا گجر آیا پھر آئے سیال کو ڈالے پھیرا تیرا بندہ تاری نمارے سنتا بیٹھا آؤ شاباش شاباش زندہ باد چودھری بلال احمد بنے حامد علی گجر بھائی جان لائٹ آف رکھو جی ہری توجہ آیا پرانا بسم اللہ بنا چاہو پھیرا سٹ بھائی گجر دے سیال کو ڈالے دے شاباش گجر سے شاباش مالک محمد طیب کھنچی چودھری فیصل پرویز بھٹی سائیں راجہ احسان شاباش بڑے شاباش ہائے جینا جاگ رہے دو ٹیموں سے دور نہ تاری ہونی چاہیے ماحول
حامد علی گجار یہ نشان گونا ہائے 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 گونل پورا فرش ہے جی وہ گونل پورا فرش ہے ہاں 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 ہائے ہائے ویری گڈ گجر ویری گڈ جو جی حامد علی گجار سنا سیال گوٹ قائم ہو گجرا قائم ہو سیال گوٹ ڈالے